السلام علیکم سنگت، جیویں کہ تہاکوں پتہ ہے، میں تہاݙا بھرا کے جے اکبر، تہاݙی زندگی دی خیر ہووے۔ ہیں ٹائم اساں کھڑے میلے اندر، کیا ہی بات ہے، ٻہوں ہی اچھا وی آئی پی ماحول ہے۔ اڳے رات دا وی لوگ ہوندا، اڄ میں ݙینہہ دا بݨیندا کھڑا۔ کیا ہی بات ہے، ݙیکھو موت والا کھوہ ݙیکھو، وی آئی پی ماحول ہے۔ پھر ایݙوں پنگوڑے ݙیکھو، ہالے اُچے کھڑے ہن، اُݙوں اپݨی کشتی والا پنگوڑا ݙیکھو، ایݙوں گنے والی مشین۔ کیا ہی بات ہے، ماحول ہے کہ رونقاں لڳیاں پن، عوام ممدی نی، وݙی حیاتی۔ کیا ہی بات ہے، جوان ماحول اچ اے برانڈ لوگ کھڑے ہن تے ایچ ڈی ہیئر سیلون دے، انہاں کوں ماشاءاللہ وݙے کاریگر ثمر ایچ ڈی بھائی خود آئے کھڑے ہن۔ اساں انہاں کوں خوش نصیب لوگ ہیں، ایچ ڈی بھائی دے نال ساݙا انہاں کوں ملاقات تھیندی پئی ہے۔ ہیں ٹائم اساں ایچ ڈی بھائی نال تہاݙی ملاقات کرویندے پئے ہیں۔ ایچ ڈی بھائی ݙیکھو کیا ساکوں ریپلائی ݙیندن۔ ایچ ڈی بھائی کیا حال ہے، ٹھیک ہے وے؟ اللہ دا کرم سر، فٹ۔ وݙی حیاتی۔ اڄ ݙینہہ کوں اتنا گرمی اچ آئے وے ماشاءاللہ، اتنا ممی ڈیڈی برگر ٻال اچ کے آئے وے۔ واہ، وݙی حیاتی تہاݙی۔ ٻیا ٹھیک ہے ماشاءاللہ۔ کم شم صحیح لڳا پئے؟ ویندے پئے وے؟ اچھا، کالا تھی ویندی دھپ تے۔ ٻیا ٹھیک ہے ماشاءاللہ، فٹ ہے وے۔ بھئی اندر ٹھیک ہے وے؟ وݙی حیاتی یار، اے تاں برانڈ جوان ہے بھائی۔ او تاں نہیں جیڑھا ڳمدے انڈیا اچ۔ وݙی حیاتی۔ بھٹی صاحب کھڑن تے اپݨے ماشاءاللہ، اے او جوان ہن جیڑھے اپݨا کیڑھی پولیس ہے؟ پیرا فورس دے اندر ماشاءاللہ، کیونکہ ہݨ پولیساں بلا تھی ڳئن، ہݨ کیندے کیندے کول بندہ بچے، تعریف کرݨی پوندی۔ ماشاءاللہ پیرا فورس دے بندے ہن۔ ٹھیک ہے کاکا؟ خیر صلاح ہے؟ فٹ ہے وے؟ وݙی حیاتی، کیا ہی بات ہے۔ ݙیکھو ماشاءاللہ، نینگر جوان آئے کھڑن۔ تے ساݙے نال ہیں ٹائم جیڑھا نا کھڑن تے خان صاحب کھڑن تے۔ خان صاحب کیا حال ہے؟ ٹھیک ہے وے؟ فٹ ہے وے؟ تو میرا کہنا کہانی لکیا ودے۔ ہیلو۔ تے باقی سنگت ݙیکھو ماشاءاللہ، کشتی وشتی لڳی کھڑی ہے، ماحول ہے ݙیکھو، میلے دی نظام ݙیکھو، چیک کرو۔ بھٹی صاحب نوں کھلدے ودن۔ تے ماشاءاللہ ساݙے نال رہسو، ساݙے یوٹیوب چینل سبسکرائب کرو، کمال کرو۔ باقی